اے ساکوں چوتھا ݙیہاڑ ہے، اساں اپݨی مدد آپ دے تحت اے سامان کڈھدے پیوں۔ حویلیاں ڈھہہ ڳن، مکان ڈھہہ ڳن۔ صرف پاکستان دا واحد ادارہ ہے ایہو ریسکیو۔ انہیں ساریاں دی مہربانی ہے۔ ٻیا اساں نہ کوئی متعلقہ شخص ݙٹھے، نہ کوئی ساݙے رہنما ہن، نہ کوئی ٻیا علاقے دا کوئی ممبر ہے۔ اے ساݙے کٹھے ہن ادارے، اساں انہاں کوں سلام کریندوں ریسکیو والیں دے۔ رات وسدی بارش دے وچ ݙینہہ لہندے تاݨی اے جوان کھڑے رہ ڳن۔ ساݙا انہاں کوں سلام ہے، تہاݙی مہربانی ہے۔ اگر کوئی، اساں انہیں دی طرفوں پیغام ݙیوݨ چاہندوں، مہربانی کرو، کئی سارے غریب ہن جیڑھے تہاݙے منہ دو تڑیندن۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اے حالات ہن، غریبیں دیاں حویلیاں، مکان، سب چیز ڈھہہ ڳئن۔ اے تہاکوں پتہ ہے، کوئی چیز ہی اتھاں نہیں بچی۔ اگر تساں، اگر کوئی ساݙی اے ویڈیو ݙیہدے پئن تے مہربانی کرو، ٻئے آؤ، امداد دے لوک ٻہوں منتظر ہن، انہاں دیاں کشے نہیں رہ ڳیاں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔